سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. من محمد شکوهی‌یم، همکاریم صدف کوروش‌نیا اوتاق فرماندا. بوگونکو برنامه‌نی چهارشنبه، 6 اردیبهشت 1401 تهیه و سیزه ارائه وئریرم. بوگونکو برنامه‌میزین موضوعسو اعتصابات در آستانهٔ اول می و گسترش بی‌حجابی. بیلیرسینیز کی، بؤیوک‌ترین اعتصابلار الان مناطق مرکزی، نفت، گاز و پتروشیمی‌ده ادامه‌سی واردی. تقریباً بو گونلره بئشینجی گوندور اعتصابلار باشلانیبدی و بو اعتصابلار اول ماه مه‌ین جریانیندا دورور. خوب، عملاً 94 دنه مرکزی کارگری تعطیلدیر و کارگرلر اعتصابدادیر. اونا گؤره بو گونلری ده بونون موردوندا دانیشاجاغیق و بی‌حجابی‌نین موردوندا. آمما اجازه وئرین، چون اعتصابلارین موردوندا دانیشساق، بیر دنه فیلمه باخاق اصفهاندان کی، اصفهانین دا بیر بخشی کارگرلر فولاد مبارکه‌ده، اگر اشتباه ائله‌میرم، اعتصابا قاریشیبلار. فیلمه باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. بلی، او بالاجا فیلمی کی گؤردونوز، اصفهانداندیر. خوب، اصفهاندا کارگرلرین زورباغین کئچن هفته‌لرده، 3 هفته بوندان قاباق بؤیوک‌ترین اعتصابی وار ایدی کی، بیز بو برنامه‌ده ده علی‌النفس بو کی، بیر بخشی ODCC، او بخش کنترل به حساب سردخانهٔ آهن مذاب فارسی‌سی اولار. حساب اورادا اعتصابا ال ووروب، امیدوارام کی، او بیریسی کارگرلر ده اعتصابلاری وار. بو اعتصابلار جنبهٔ حمایتی‌سی وار. چون اساس بو اعتصابلار کی، 5 گوندور باشلانیبدیر، نفت، گاز، پتروشیمی، عسلویه، پارس جنوبی، ماهشهر، بوشهر و کلاً مناطق فازهای 22گانهٔ گاز در میدان عسلویه و پارس جنوبی. اورادا خوب کئچن برنامه‌لرده ده بیز دانیشمیشیق. دونن ده مفصلاً بو برنامه‌ده دانیشدیق کی، بالاخره بو اعتصابلار نمنه‌یه باشلانیبلار. کارگرلرین ایستکلری بودور کی، 79 درصد دستمزدلری گرک یوخاری‌یا گئده. اوندان علاوه 20 گون ایشله‌یه‌لر و 10 گون استراحت اولالار. به خاطر بو کی، شرایط ایشلری چتیندیر، هاوا آلوده‌دیر، هاوا ایستی‌دیر، کارگرلرین مشکل تنفسی واردیر، امکانات زیستی و رفاهی کی، اورادا واردیر. چوخ اصلاً وضعیتی یاخشی دئییل. فیلملر و عکسلری کی، او اردوگاهلاردا کی، کارگرلر زندگانلیق ائدیرلر، واقعاً غیر انسانی‌دیر او شرایطده کی، وئرسه. اونا گؤره نئچه ایللردیر کی، کارگرلر سعی ائدیرلر بو مطالبه‌نی مطرح ائدیرلر و سعی ائدیرلر بیر جمهوری اسلامی‌یه تحمیل ائدیرلر. قبلاً ده بیز دانیشمیشیق کی، دولتله، کارفرمالارلا جمهوری اسلامی، شرکت‌های پیمانکاری. شرکت‌های پیمانکاری دا اکثراً اراذل و اوباش حکومتی‌دیرلر. نیروهای سپاه پاسداران، قرارگاه خاتم، بخش مهندسی جهاد سازندگی، بخش مهندسی سطح، بتون‌ریزی و منبع‌سازی سپاه پاسداراندیر کی، او منطقه‌ده کلاً بونلار به حساب شرکت‌های پیمانکاره به حساب اللرindه‌دیر و بونلار کارگرلری به حساب استخدام ائدیرلر، کارگرلری ساتیرلار به حساب اؤزلرینه گئنه ده. آلیرلار، اؤزلری آلیرلار، اؤزلری ساتیرلار. اونا گؤره هئچ گونه امکانات زیستی و رفاهی یوخدور. بدترین نوع شرایط، وضعیت کاردا ایشله‌ییرلر. و بو اعتصابلار به حساب بونا گؤره‌دیر کی، به حساب بو وضعیته خاتمه وئره و اوندان علاوه به حساب دستمزدلار کی، به حساب وضعیتی نه‌دیر، شرایط آزی، متوسط حقوقی کی، کارگرای پروژه‌ای اورادا آلیرلار، پروژه‌ای و موقت. پروژه مومکوندور 3 ایل اولا، پروژه مومکوندور 6 آی اولا. هئچ گونه شغل امنیتی شغللاری یوخدور، دستمزدلری آشاغیدیر، وضعیت زندگانلیقلاری‌دیر، ائودن اوزاقدیرلار و کلاً مناطق جنوبی، دوننلرده بو برنامه‌ده اشاره ائله‌دیلر کی، بو مناطق مولتی‌کولتی به حساب مناطق چند فرهنگی‌دیر. تمام مملکتدن به خاطر بو کی، اورادا ایش واردی، اینسانلار گئدیرلر اورادا به حساب نیروی کارلارینی ساتارلار و زندگانلیق ائله‌ییر. اونا گؤره اورادا بؤیوک‌ترین اعتصاب الان جریاندادیر و بو معنایا بؤیوک‌ترین اعتصابدیر کی، به حساب بو نئچه ایلین ایچینده، بو 44 ایلین ایچینده الان جمهوری اسلامی‌نین به حساب حاکمیتی‌نین آلتیندا باشا دوشور. امیدواریق بو اعتصابلار نتیجه یئتیریر. منتها بو اعتصابلار الان بیر وضعیتده اولور کی، قبلاً ده کارگرلر اعلام ائله‌میشلر، از 2 اردیبهشت می‌ریم به طرف 11 مه، یعنی روز جهانی کارگری. بو مقطعده کی، بو اعتصابلار و جنبهٔ سراسری، یعنی بخش صنعت نفت و گاز، استخراج و صادرات و حفاری و حفاظت، بونلارین هامی بخشلری کی، به حساب اعتصابا قاریشیرلار، گؤستریر بیر درجه سازمان‌یافتگی سراسری اولماق. اونا گؤره مهمدور کی، تمام مملکتده، تمام مناطق کارگری‌ده، شمالدان، جنوبدان، غربدن، تمام مملکتده او یئره‌جن کی، امکانی واردی، کارگرلر گرک اعتصابات حمایتی ال وورالار. عینی اعتصاب، الان فیلمی کی، بو برنامه‌ده گؤردون، یا عینی او اعتصاب حمایتی کی، فولاد فولاد نیریز، فولاد یزد، فولاد سمنان و شیشهٔ همدان رسماً فراخوان اعتصاب وئریبلر، حمایت از خواسته‌هایی کی، بو کارگرلر الان، کارگران پروژهٔ نفت و گاز جنوب مملکتده به حساب باشلاییبلار. بونا گؤره بو اول مهمدن مهمدور کی، به حساب بو مسئله ائله سیز ائله او عکسلرده کی، عکسی کی، بو نئچه گون بو اعتراضلاردان واردی. اونا گؤره مهمدور. فراخوان اعتصاب، بو کی فراخوان حمایت اعتصابی کی، کارگرلری کی، به حساب او منطقه‌ده الان ایسته‌دی، بو به حساب دلگرمیلیک وئرر او کارگرلره، اونلاری مصمم‌تر ائدر، اؤزلرین هم‌سرنوشت وئریرلر، مثل بین طبقهٔ کارگر کی، به حساب کلاً نظام سرمایه‌داری‌نین قاباغیندا. بو منظردن چوخ مهمدور. و لازیمدیر الان بیر یاندا سیز فراخوان گؤره‌جه‌سینیز، فراخوان اتحادیهٔ آزاد کارگران، تشکل کارگری کی، بالاخره ایراندا الان کار فعالیت ائدیر. اول ماه مه اعلام ائله‌دی کی، روز فراخوان اعتصاب در حمایت از اعتصابات گستردهٔ کارگران در پروژه‌های صنایع نفت و گاز. بالاخره بو مهمدیر، بو فراخواندان امیدوارام حتماً استقبال ائدر. دوننلری ده من بو برنامه‌ده تأکید ائله‌دیم، به ویژه پتروشیمی‌های غرب کشور، پتروشیمی‌های غرب، یعنی استان‌های آذربایجان غربی، شرقی، پتروشیمی ارومیه، رشکان، مهاباد، میاندوآب، میانه، تبریز و اردبیلدن مهمدور کی، بالاخره او همکارلاری کی، الان جنوبدا باغلیدیرلار، به حساب اعتصاب اولوبلار، بونلار دا اونلاردان حمایت ائلر و فراخوان اعتصابلار، در واقع بو اعتصابا قاریشارلار. بو امید ایله کی، به حساب بو اعتصابلار نتیجه‌یه یئتیشر و بو کارگرلر کی، الان تعدادلاری او جور کی، تخمین وورور، تقریباً 100 مین نفردیرلر، به حساب ادامه وئررلر اعتصابلارینا و موفق اولارلار، خواسته‌لرینی جمهوری اسلامی‌یه تحمیل ائدیرلر. اما اجازه وئرین، بورادا گئدک برنامه‌میزین ایکینجی قسمتینه. خوب، بیلیرسینیز کی، حجاب مسئله‌سینده ده جمهوری اسلامی دانشگاهلارا سعی ائله‌ییر، به حساب بیر سری تذکرهای بی‌حجابی وئریر. اراذل و اوباش، حراست، خواهران زینب و مثلاً اونلار کی، تذکر لسانی وئریرلر، یاواش-یاواش دانشگاهلاردا حضور تاپیرلار. دوننلری به حساب، بو گونلری دانشگاه هنرهای زیبادا سعی ائله‌دیلر کی، خانیملارا، دانشجولارا کی، بی‌حجابدیرلار، اونلارا تذکر وئریرلر. اجازه وئرین، گرک فیلملره باخاق. ولی بیر توضیح وئریم، بو اعتراضلار آخشام باشلاییر، دوننلری آخشام باشلاییر. هاوا قارانلیقدیر، سیز فقط سسلری و شعارلاری ائشیدیرسینیز. فیلملره باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. نشنیدی، پس حرف نزن. من از اول سر شمارم نشستم. سر شمارم نشستی، پس چرا حرف می‌زنی؟ برگ اعلام بکنی. آقا، من مسئول امتحان. دختر مردم بگیری وظیفه. شما اگه مسئول برگزار نمی‌کنی، بعد آرامش رو برگزار کنی. نه که بیای بدتر جمع بشن زیر دیوارانی. چرا گوشی تو گرفتی بالا؟ ما این همه شاهدیم، چرا داری دروغ می‌گی؟ این همه آدم، 100 نفر آدم شاهدن. بیشترم. فضای این کارو مگه؟ یه لحظه، یه لحظه، یه لحظه، یه لحظه. منم، هیچ کی بچه‌ها، یه لحظه. کارتش تهش می‌خواد بره کمیته انضباطی، من عضو کمیته انضباطی‌ام. عکس گرفتن. یه لحظه، یه لحظه صبور باشید. یک کلمه اصلاً بحث عکس یه کارت نیست. شما با کارت گرفت. یه لحظه. 150 نفر آدم رو تشویش انداختید. الان یه لحظه. یه لحظه صبور باشید. یه لحظه، گوش کنید. اول اینکه شما دارید به یه چیزی اعتراض می‌کنید که قانونیه. یک، دو، می‌خواید پرونده براش درست کنید. یعنی نه، ایشون به من صحبت کرد. اعتراض باشه، هر جا، هر جا کسی تقلب کنه، فلان، ما رسیدگی می‌کنیم. نه اینکه شما بیاید به چیزی اعتراض کنید که نمی‌دونید چیه. یعنی چی؟ این که حراست نیست. مسئول برگزاری‌شون مگه ایشون نیست؟ مگه ایشون ازشون نخواست؟ اجازه داریم که تمام ایشون وضع اینطوری تشویش دارن، زدن اتفاقا به هم ریخته. چی می‌گی؟ بلی، بو فیلملر دانشکده‌ی هنرهای زیبای دانشگاه تهران ده دونن هر آخشام باشلاییر کی، دانشجولار قرار ایدی امتحان وئره‌لر و به خاطر بو کی، بیر سری دانشجولار، خانیملار و حساب قیزلار روسری‌لری یوخ ایدی، حجاب باشلاریندا یوخ ایدی. اراذل اوباش حکومتی حراستی و اونلار کی، به حساب مسئول، به حساب نگهبانان شئونات اسلامی‌دیرلر، اورادا تذکر وئریرلر کی، به دانشجولار اعتراض ائدیرلر و بیر سری دانشجولار به عنوان اعتراض امتحان جلسه‌سینی تعطیل ائدیرلر، گئدیرلر ائشیکده اعتراض ائدیرلر و امتحان ائدیرلر. به هر حال، حجاب مسئله‌سی دانشگاهدا ظاهراً جمهوری اسلامی ایسته‌ییر به حساب چتین توتا. بو کی نه قدر موفق اولاجاقدیر، بو آیری مسئله‌دیر. چون حجاب کلاً بؤیوکلرین مسئله‌دیر، بو جامعه‌ده الان راحتلیقلا جمهوری اسلامی ائلیه بیلمه‌یه‌جک بونون قاباغیندادیر. آمما اول برنامه‌ده ده اعلام ائله‌دیک کی، بو گونلری برنامه‌میزین ایکینجی قسمتی حجابین موردوندادیر و حاجی آبشیراق وضعیت نه جوردور. اجازه وئرین، اولده گئدک بیر دنه فیلم متروی تهراندا دئیک. بو فیلم 3 گون بوندان قاباق متروی تهراندا شرکت بهره‌برداری مترو تهران، یعنی پیمانکار یا صاحب شرکت به حساب متروی تهراندیر، بو فیلمی به حساب ضبط ائله‌ییبدیر و اؤز سایتیندا و گؤرک وضعیت حجاب نه جوردور. بو فیلمه باخاق، قاییداق برنامه‌میزه ادامه وئرک. با سلام خدمت مسافران گرامی، خواهشمندیم با رعایت حجاب اسلامی ما را در ارائهٔ خدمات بهتر یاری نمایید. شرمنده‌تون هستم، عذرخواهی می‌کنم. یه لطفی می‌کنید روسریتون رو بکشید؟ ببخشید، شرمنده، عذرخواهی می‌کنم اصلاً. خواهرم سلام، وقتتون بخیر، عذرخواهی می‌کنم، شرمنده. یه لطفی می‌کنید روسریتون رو بکشید جلو؟ سپاسگزارم، محبت کردید، ببخشید. بزرگوارید. روسریتون رو بکشید، ببخشید ها. محبت کردید، سپاسگزارم، مرسی. بزرگوارید. خانم، لطفاً حجابتون رو رعایت کنید. سرکار خانم، پوشش روسریتون رو رعایت کنید. خانم، لطف می‌کنید حجابتون رو رعایت کنید؟ سرکار خانم، روسریتون رو لطف می‌کنید سرتون کنید؟ سلام عزیزم، می‌شه لطف کنین حجابتون رو رعایت کنین؟ ممنونم. بلی، بو فیلمی گؤرورسونوز، بالاخره وضعیت نئجه‌دیر. بو متروی تهراندیر و بو فیلمی دئدیگیم کیمی شرکت بهره‌برداری مترو، یعنی صاحب مترو، بو به حساب بونلار دا الان موظف اولوبلار کی، مترولاری کنترل ائله و حجابی، اونلار کی، حجابی رعایت ائله‌میرلر، بیله‌لرینه تذکر وئرر. بو فیلم نمونه‌ی بودور، درماندگی و استحصال حکومتدیر. یادینیزدان چیخماییب، 6 آی بوندان قاباق گشت‌های ارشاد کی، خیابانلاردا خانیملاری و قیزلاری ووروردولار، توکلرینی چکیردیلر. دؤرد-بئش نفری ییغیشیردیلار، خانیملارین باشینا تؤکوردولر، دوشوردولر، چکیردیلر، بیله‌لرینی سوخوردولار، به اصطلاح ماشینا آپارارلار. یادینیزدان چیخماییبدیر کی، دانشگاه تهرانین قاباغیندا نئینه‌دیلر؟ او دانشجولار کی، مراسم فارغ‌التحصیلی‌ده دانشگاهدا بدون حجاب زاد ائله‌میشدی. یادینیزدان چیخماییبدیر کی، او مراکز خرید یا پارکلاردا اراذل و اوباش جمهوری اسلامی نه جور گاز اشک‌آورله، اسپری ایله، شلاقلا خانیملارا حمله ائدیرلر. بو جمهوری اسلامی‌دیر کی، بو گونه دوشوبدور. بو حیواناتی درن، البته، حیواناتا توهین ائله‌مه‌یک. بو عناصر کثیفی کی، اورادا تذکر وئریرلر، بونلار اولاردیلار کی، دوننه‌جن اسید چپیردیلر. بونلار اولاردیلار کی، خانیملارین تویلریندن یاپیشیردیلار، ووروردولار. بونلار اولاردیلار کی، مهسانی تهراندا ووردولار، بیمارستان شهرضا وئردیلر. بونلار اولاردی کی، ایللردیر مینلر آروادی به حساب اتهام اوزره توتوبلار، زیندانا سالیبلار. الان مجبور اولوبلار دیللرینه بسر. خانم، بفرمایید خواهر، لطفاً حجابتان را رعایت کنید تا به شما خدمات بدیم. اؤزلری ده بیلیرلر. خانیملار کی، حجابی سالیرلار باشلارینا، پله‌دن یئندیلر آشاغی، حجاب یوخ. او جور کی، عضو شورای خبرگان رهبری و کلاً بیر سری کله‌گنده آغا نه دئییردی؟ بو طرح محکوم به شکستدیر. بونو او آداملار دئییر کی، قانون قصاص، قوانین ضد زن جمهوری اسلامی‌نی دئییرلر. بؤیوک حکومتین کله، بؤیوک، به حساب بؤیوک باشلاریدیرلار. دئییرلر، فایداسی یوخدور. جامعه بو مسئله‌دن کئچیبدیر. در نتیجه سعی ائله‌یین دو قطبی حجاب و حکومت اعلام وجودا گتیرمه‌یین. بو دو قطبی کی، آخوندلار ایسته‌ییر، ماللالار ایسته‌ییرلر کی، حکومت ایسته‌میر. بو ایندی او جامعه‌ده واردیر. و بو حساب دئدیم، بیز دفعه‌لرله بو برنامه‌ده تأکید ائدیرم کی، بو عکسلری سیز گؤرورسونوز. بو عکسلر 2 گون بوندان قاباق خبرگزاری، وبسایت حکومتی فراز خیابان‌های تهران‌دان گؤستریبدیر. بو وضعیت بی‌حجابدیر. او خانمی بیر سرتاپا عین پنگوئن ده حجاب اسلامی گئییب، اونو دا گؤرورسونوز. بونلار نماد و سرحد او وضعیتدیر کی، ایندی او جامعه‌ده. جمهوری اسلامی بو وضعیتی بئله در عین حال حاضردا شکستی قبول ائله‌یه، عقب‌نشینلیک ائله‌ییبدیر. اونا گؤره مهمدور. بیر، انقلاب زن زندگی آزادی بؤیوکلرین دستاوردی بودور کی، حجاب کی، جنگ حجاب علیه جمهوری اسلامی‌ده بیر دنه پیروزلوغا ال تاپیبدیر. بو پیروزلوغو گرک قدرینی بیلک، گرک دایاناق، گرک دفاع ائله‌یک، گرک قویمایاق کی، جمهوری اسلامی بیر دفعه ده جرأت ائله‌یه، به حساب قاعده، به حساب اؤز قوانینین تأمین ائله‌یه. به هر حال، بو موردده بحثلر چوخدور. بیزیم برنامه‌میزین بورادا واختی قوتولور. بیز تقریباً هر گون بو برنامه‌ده بو موردده دانیشمیشیق. فقط بیر نقطه‌نی تأکید ائدیرم کی، بوندان بو یانا به حساب 5 گون، 6 گون قالیر. اول ماه مه، اول مه، اردیبهشت، 11 اردیبهشت، دونیا کارگرلر گونو. به حساب بو رابطه‌ده بیز حتماً ده برنامه‌ی ویژه‌میز یئنه ده اولاجاقدیر. ولی مهمدور کی، کارگرلر کلاً تمام مناطق صنایع شمال غربی کی، او برنامه‌نی اول برنامه‌ده ائله‌دیم. اعتصابلاری کی، جنوبدا واردی، مهمدور کی، او کارگرلر ده او منطقه‌ده تدارک ائله‌یه، اول مه آماده ائله‌یه و هامیدان مهم‌تر فراخوان حمایت از اعتصابلاری کی، الان مناطق صنایع نفت و گاز جنوب مملکتده ادامه‌سی واردیر. بورادا منه شرحلرله کی، بیزیم واختیمیزین، برنامه‌میزین واختی بورادا قوتولور. من محمد شکوهی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیرم. ساغ قالین تا گلن برنامه‌یه‌جن.